ساکوں کیا کرݨا چاہیدا ہے۔ کالی کملی والے دی حدیث ہے، سوہݨے نبی پاک فرمائے، قبر بندے کوں 70 دفعہ روزانہ سݙ مریندی ہے، الویندی ہے، اکڑی تے نہ ٹر، گردن اچی نہ کر، کہیں تے ظلم نہ کر، تیں میݙے وچ آوݨے، میں تیݙے کولوں سوال جواب کر گھنساں، تیݙے کڑکارے کڈھیساں، حیا کر، کہیں غریب دے کڑکارے نہ کڈھ۔ بندہ موت کوں بھل چکے، او جو ساکوں 70 دفعہ قبر سݙیندی ہئی، تاں کم از کم ست واری تاں اساں یاد کروں۔ سبحان اللہ آندی ہے؟ کیݙا وݙا مجمع ہے، سبحان اللہ ایݙی چھوٹی ہے۔ 70 مرتبہ جو قبر ساکوں یاد کریندی ہئی، تاں کم از کم حق بݨدا ہا، ست واری ݙینہہ اچ اساں یاد کروں۔ پر اساں یاد کیوں نہیں کریندے؟ موت ساکوں کیوں بھلی ہے؟ ایندی سب توں وݙی وجہ علماء نے لکھی ہے آکڑ۔ غور نال، میݙا اڄ مضمون جیڑھا ہے، او میں ہیں تے گھن آیا۔ آکڑ، غرور، تکبر۔ تکبر کتنیاں شئیں نال تھیندے؟ اے ڈھیر ساریاں چیزاں ہن، لیکن میں اڄ ترے چیزاں بیان کرنین، جیڑھے علماء نے لکھے تے انہاں نال بندے کوں آکڑ آندی ہے، بندے کوں غرور۔ پہلی پہلی تاں آکڑ بندے کوں ہی آندی ہے۔ گھر آلی نال لڑیا تے آکھیا، تیکوں میں نہ کھواواں ہا تاں توں کھاویں کتھوں ہا؟ اے بہت وݙی بیماری ہے جیڑھی ساݙے چ رچ ڳئی ہے۔ اگر میں نہ کھویندا، توں کھاویں کتھوں ہا؟ زمیندار کوں کاوڑ آندی ہے، او آہدے، میں تیکوں زمین نہ ݙیواں ہا مستاجری، توں کھاویں کتھوں ہا؟ سردار کوں کاوڑ آندی ہے، نوکر کوں آہدے، اگر میں تیکوں تنخواہ دے پیسے نہ ݙیواں تے مرے توں کھاویں کتھوں؟ یعنی ایک غرور ہے، موت، میں ہی پالک ہاں، میں کھویندا کھڑاں۔ اللہ فرمیندے، ڈرامے باز ہے، الحمدللہ رب العالمین، میں تعریفاں دے لائق ہاں جیڑھا سارے جہاناں کوں پلیندا کھڑاں۔ اے ڈرامہ کیتی کھڑے، نہیں کھوا سکدا، میں کھویندا کھڑاں۔ الحمدللہ رب العالمین۔ جیڑھے ویلے پڑھسیں نا، تیرے ذہن دا تکبر گھٹ ویسی، قبر یاد آ ویسی اور موت سکھی۔ پڑھیا کر، میں پالݨ ہارا نہیں، میں کہیں کوں نہیں کھڑا پلیندا، بلکہ میکوں وی قادر مطلق کھڑا پلیندا۔ اور پلیندا ہی کیویں کھڑے؟ میں کتاب وچ پڑھے، اوندا ناں ہے تفریح الاذکیاء فی احوال الانبیاء۔ اوندے وچ لکھیا کھڑے، حضرت سلیمان علیہ السلام کوں اللہ تعالیٰ نے جیڑھی مندری ݙتی ہئی نا، تے اوں مندری دے وچ جیڑھا نگینہ ہا، اوندے وچ معجزہ اے ہا، ہوں نگینے دے تابع پوری کائنات کر ݙتی ہئی اللہ سے۔ جن تابع، حیوانات، نباتات، ہوا وغیرہ سارے تابع ہن۔ ہک ݙیہاڑ اللہ سئیں کوں عرض کرݨ لڳے، مولا کریما، میکوں اگر توں چھٹی ݙیویں تاں میں 18000 عالم دی دعوت کراں۔ اللہ سئیں فرمایا، میرا نبی توں شاہی کیتی رکھ، روٹی شوٹی والے رولے چ توں نہ آ۔ اے میں ڄاݨاں، میݙی مخلوق ڄاݨے، واللہ خیر الرازقین، سب توں بہتر رزق ݙیوݨ والا میں ہاں۔ اے میݙا تے میݙے بندے دا معاملہ ہے۔ تساں بادشاہی کرو، دے تہاݙی تخت چائی ودن، سویر دا ناشتہ سعودی عرب، ݙوپہراں دا کھاݨا امریکہ، رات دی روٹی روس، مزے لائی ودے وے، اپݨی بادشاہی کرو۔ تہاکوں روٹی والا کیا رولا ہے؟ سئیں میں دعوت کرینداں۔ اللہ سئیں فرمایا، دعوت کریندے وے تاں ول کوئی ہک ادھے دی چا کرو۔ انہاں آکھیا، نہ، میں 18000 عالم دی دعوت کریساں۔ اللہ سئیں اجازت فرما ݙتی، ڳالھ کوں شارٹ کٹ کریندے ڄلوں۔ دعوت دی اجازت تھی ڳئی۔ ہݨ 18000 عالم جو ہا، 18000 پورشن بݨاوݨا پیا ٻلہاوݨ واسطے۔ دیہاں دی جناں دی ڈیوٹی لڳ ڳئی، اتھے وٹھوہیں ٻہسن، اتھے نانگ ٻہسن، اتھے جناب گدڑ ٻہسن، اتھے ٻلے ٻہسن، اتھے کتے ٻہسن، اتھے فلاݨی شے، اتھے منجھیں، اتھے ڳائیں، اتھے انسان۔ 18000 پورشن بݨاوݨ دے بعد ول حکم تھیا دیاں پریاں کوں، ہݨ بھئی انہاں دا کھاݨے دا انتظام کرو۔ ہݨ ہر مخلوق ہکا شے تاں نہیں کھاندی، کئی گھاہ کھاوݨ والی ہئی، کئی گوشت کھاوݨ والی ہئی، کوئی کھیر پیوݨ والی ہئی۔ ول اوں ساری مخلوق دا کھاݨے دا انتظام تھیا۔ یعنی ایں کتاب وچ لکھیا ہوئے، صرف بندیاں دے کھاݨے دی جیڑھی بھاڄی ہئی، 6 لکھ دیگ گوشت پکا۔ کتنا؟ سبحان اللہ نہیں وی آندی۔ اچھا، ول اڳاں دیگ ہی سݨی ونڄ نا۔ اے ہئی دیگ، جیڑھا سلیمان علیہ السلام دا لنگر خانہ نا، اے ہک ہئی اوندے وچ دیگ، ٻیا ہا دیگڑا تے ٻئی ہوندی ہئی دیگڑی۔ جیڑھی دیگڑی ہئی نا آپ دے لنگر خانے وچ، اوندے وچ ست اٹھاں دا گوشت پکدا ہا۔ دیگڑی دے اندر، ول دیگڑے ہن، ول ہن دیگاں۔ اے 7 لکھ دیگ جو پکی، اندازہ لا کتنا گوشت پکا ہوسی۔ جیڑھے ویلے سارا انتظام مکمل تھی ڳیا تے ݙیہاڑ آ ڳئی دعوت دی، مخلوق ٹر تے آوݨ لڳ ڳئی، سارے مہمان ٻہݨ لڳ ڳئے۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام جناں کوں آکھیا، میݙا تخت اچا کرو، میں ݙیکھاں میݙے پراہݨے کیویں آندے پن تے کیویں ٻہندے پن۔ بس ایہو فرق ہے ٻیاں نبیاں اچ تے ساݙے نبیاں اچ۔ سلیمان علیہ السلام آہدن، میݙا تخت اچا کرو، میں ݙیکھاں کون آندا پئے، کون ٻہندا پئے۔ میݙا محمد فرمیندن، اچا کرݨ دی ضرورت کائے نہیں، میکوں اللہ اچا کیتے، ورفعنا لک ذکرک۔ یا رسول اللہ۔ توڑے میں مزار دے اندر ہاں، اپݨے امتی دی شکل ہی ڄاݨدا، اوندا ناں ہی ڄاݨدا، اوندا ایڈریس ہی ڄاݨدا، اوندا گھر ہی ڄاݨدا۔ میکوں تیݙا سارا پتہ ہے، اچے کرݨ دی ضرورت کائے نہیں، میکوں اللہ اچا کر چھوڑے، ورفعنا لک ذکرک۔ میں تیݙی شکل کنیں واقف ہاں، تیݙی ولدیت کنیں واقف ہاں، تیݙے ایڈریس کنیں واقف۔ اچھا، اے کتھ لکھیا کھڑے؟ سݨ، بخاری شریف دی حدیث ہے۔ کالی کملی والے نبی فرمائن، جیڑھا 50 واری میں محمد تے درود و سلام پڑھے روزانہ، صواد والا درود، اللہم صل علی، سین والا سلام، اے میݙے تے پڑھے، میں قیامت والے ݙینہہ اوں بندے نال ہتھ ملیساں، مصافحہ کریساں۔ ایکوں ناغہ نہ کرے، 50 واری درود و سلام پڑھدا رہے، میں اوندے نال ہتھ ملیساں۔ قاری خدا بخش صاحب پڑھیا پیر تݨوں، تے زاہد حسین صاحب پڑھیا بھٹیں۔ تہاݙے چوں کہیں پڑھ گھدا پنج فیض، کہیں پڑھیا امریکہ، کہیں لاہور، کہیں کتھائیں۔ سلام تاں مختلف جائیں دا پڑھیندا رہ ڳیا۔ تے نبی سئیں فرمایا، میں ساریاں نال سلام کریساں، سنڄاݨ ہوسن تاں سلام کریسن، پتہ ہوسی نا۔ فلاݨے درود سلام پڑھیا، فلاݨے درود سلام پڑھیا۔ جے حضور کوں علم ہی نہ ہوسی، حضور کوں پتہ ہی نہ ہوسی، ول حضور ہتھ کیویں ملیسن؟ معلوم تھیا نبی سئیں ولدیت ہی ڄاݨدن، ساݙی شکل ہی ڄاݨدن، اے پتہ وی ہے فلاݨے فلاݨے درود و سلام پڑھے۔ سبحان اللہ the what کوں تھوڑا جیہا اچا کر۔ کاکا پاݨی آلیا، ٻاہر آؤ توں، رمضان شریف آندا پئے، ایݙی خوشامدی نہ کر، میکوں چائی آئیں سٹیج تے، میں کول پاݨی پچھے ہی؟ درود پاک اچی آواز نال۔ اے نواں ڈیزائن آ ڳیا، اڳلے مہینے تے نماز پڑھدے کوئی پاݨی پی لیسو تساں۔ خیر ہے، اللہ کرم کریسی، کجھ نہیں تھیندا، ذرا توجہ کر ایں پاسے۔ اللہ تیکوں آباد رکھے، تیݙے ٻچیں دی حیاتی ہووے، زندگی تیݙی اللہ لمبی کرے تے صحت نال۔ میݙی عادت ہے، میں دعا ہی کر سڳداں۔ دل ݙٹھونے سارے پراہݨے آ ڳئے۔ کھاݨے دی تیاری کرو بھئی، مہمان آوݨ والے۔ ہک مچھی آ ڳئی سلیمان علیہ السلام کول۔ آکھݨ لڳی، اللہ دے نبی، میکوں ذرا جلدی ہے تے میکوں پہلے چا کھواؤ تے ول کھوائے ٻیٹھے۔ سلیمان علیہ السلام فرمایا، نہیں، نہیں، کھاݨا کٹھا کھلسی۔ سارے کٹھے کھادن۔ مچھی آنے کڈھ تے آکھیا، اللہ دے نبی، ہکے گھر دے اٹھ بندے ہوندن، ہک 7 وڄے کھاندے، ٻیا 8 وڄے کھاندے، پتر پاݨی لئی ودے 9 وڄے کھاندے۔ اللہ تاں اڄ تئیں کہیں نہیں آکھیا کٹھے کھاؤ تاں کھاؤ، نہ تاں نہیں ملدی۔ سبحان اللہ یار۔ ہک ݙیہاڑ دعوت چا کیتی وے، کھلا پٹ کے ݙیوے جو ہکے ٹائم کھاؤ سارے۔ ہائے ہائے، کوئی اڳے کھاوے، کوئی پچھے کھاوے، مالک تاں کراں اعتراض نہیں۔ ہکے گھر دے فرد ہن، کٹھے روٹی نہیں کھاندے۔ ہک کھا ویندے، ٻیا آ ویندے، او کھا ویندے، ٻیا آ ویندے، کھا ویندے۔ ہک ݙیہاڑ دعوت کر تے سوہݨا، ہݨ ساݙے اتے ساکوں مریندے نال ہی وچ کٹھے کھوائے۔ سلیمان علیہ السلام آکھیا، میاں لڑدی ایکوں پہلے چا کھواؤ۔ توجہ ہے؟ اور کھاݨا ڈھکݨ پئے ڳئی تے مئی مچھی کھاوݨ پئے ڳئی۔ تھوڑی دیر دے بعد آواز آئی، جلدی کرو، میکوں بکھ لڳی ہے۔ سلیمان علیہ السلام آکھیا، بھئی ایکوں رڄاؤ۔ انہاں آکھیا، پچھاں کئی شے ہووے تاں رڄاؤں۔ گوتے ݙیندی ڳئی ہے، مݙی مکیندی ڳئی ہے، گھاہ کھا ڳئی ہے، جوار کھا ڳئی ہے، برسین کھا ڳئی ہے، گوشت کھا ڳئی ہے، مݙیاں کھا ڳئی ہے، دیگاں کھا ڳئی ہے۔ سلیمان علیہ السلام آکھیا، مئی تیں تاں چٹم چا کیتی ساری مݙی، پچھاں تاں ساری دنیا ہوئے ٻیٹھی ہے۔ آکھݨ لڳی، قبلہ، دعوت کرݨ جوڳے نہ ہاوے تاں نہ کرو ہا۔ اے جیڑھا تیں میکوں کھوائے نا ہک لقمہ، اے ساری مݙی کوں پئی سݙیندی ہے ہک لقمہ۔ جیڑھا تیں ہک لقمہ میکوں کھوائے نا، ایہو جتی ترے لقمے اللہ میکوں سویرے ݙیندے، ترے لقمے ݙوپہراں کوں ݙیندے، ترے شام کوں ݙیندے۔ میکوں اڄ توݨی خدا نہیں آکھیا روٹی مک ڳئی ہے۔ الحمدللہ رب العالمین۔ او جہاناں دے پالݨ والا او ہے۔ اے آکڑ نہ رکھی کر جو میں نہ کھواواں ہا تاں کھاویں کتھوں۔ اے غرور دل چوں نکل ونڄے، ول موت یاد آ ویندی۔ جیلے انسان کوں موت یاد آوے، نہ زنا تھیندے، نہ گناہ تھیندے، نہ چوری تھیندی ہے، نہ بدمعاشی، نہ بے غیرتی تھیندی ہے۔ صرف سارے گناہ دا مرکز اے ہے کہ اساں خدا دی یاد بھل ڳئے، قبر دے کڑکارے اور دوزخ دے انگارے۔ سارے پیر، مرید، حاجی، غازی، نمازی، سارے فن خواں، اتوں لباس چٹے نا، اندر جیڑھا کجھ تھیا کھڑے، خدا پناہ ݙے۔ اللہ تیݙے ٻچیاں دی زندگی رکھے۔ الحمدللہ رب العالمین۔ تے کھویندا ہی کیویں؟ توں پیر سئیں دے پیر نہ گھٹ، تیݙے تعویذ بند۔ ایویں ہے نا؟ مولوی صاحب کوں برات نہ ݙے، تیݙی جماعت بند۔ قاری صاحب کوں داݨے نہ ݙے، تیݙے ٻچیاں دا حفظ کراوݨ بند۔ ایم پی اے کوں ووٹ نہ ݙے، تیݙی بجلی بند۔ ناظم کوں سلام نہ کر، تیݙا کھالا۔